بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙیہاڑ ہے، 14 محرم الحرام، 30 جون تے 15 ہاڑ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ میں اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ݙو ڳالھیں ݙسݨیاں ہن۔ ہک ٻڈھڑا ݙیہدے ٻیٹھے ہوسو ملتان دا، اوں شودے دا پتر نوجوان موئے تاں چادر لپیٹ کرے اونکوں دفناوݨ آ کھڑے۔ ڳالھ اے ہئی کہ اوں کفن دفن دے پیسے کائنا ہن۔ تساں ݙٹھی ہوسی، ایندا تھوڑا جیہاں تجزیہ کریسوں۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ چوریں کوں مور پئے ویندے رہندن۔ ہک چور پرس کھسے خاتون کنے۔ او خاتون کون ہئی، او چور کون ہا، ولا ٻدھیا کیویں وے تے اوندے نال تھیا کیا ہے، اے دلچسپ کہانی ہے۔ لیکن اوں کنے پہلے ہک ڳالھ ٻی میں ݙس ݙیواں، سپریم کورٹ نے کل پرسوں فیصلہ ݙتے ہک کہ کنوار جیڑھی شادی کر تے اوسی، اونکوں جیڑھا ملسی سامان، اونکوں پیو ماء ݙیوے، بھاویں کوئی ٻیا دوست رشتہ دار ݙیوے، او جیڑھا سامان ہے او کنوار دی ملکیت ہے۔ اے اکثر جیڑھے رشتے نہیں بݨ سڳدے، پچھے تروڑے نبیڑے تھی ویندن، ہنائیں ڳالھیں اتے جھیڑے، کیس، مقدمے، خرچے، او آہدن سامان ساݙا، اساݙے گھر جو پرنیج تے آئی ہئی، ہݨ انہیں چیزیں اتے ساݙا حق ہے۔ جبکہ سپریم کورٹ نے آکھیا کہ او سامان دلہن دا ہے، اونکوں کوئی نہیں گھن سڳدا، او اونکوں واپس کرݨا پوسی، ان کیس رشتہ نہیں توڑ چڑھ سڳیا تاں۔ ہݨ اللہ معاف کرے، ہر کوئی رشتے کرے، انہیں کوں ہنڈھاوے۔ اگر کوئی اس قسم دی صورتحال تھیوے تاں سپریم کورٹ دے ایں فیصلے کوں ذہن وچ رکھسو تے ہوندے مطابق جیڑھا ٹرسو۔ ویسے وی اصولاً اے ہے کہ جیڑھی شے اونکوں ملی ہے، ہوندے نال آئی ہے، اوندے اتے سرہیجیں دا کوئی حق نہیں ہوندا۔ باقی پچھے چمبڑ چمبڑ تھیوݨ والی ڳالھ ہوندی ہے، لوک چمبڑدے رہ ویندن، ٹائم ہی ضائع کریندن، پیسے ضائع کریندن۔ ہݨ میں ڄلداں اوں ڳالھ والے پاسے کہ چور جیڑھا پرس کھسیس۔ ڳالھ ہے ایویں کہ جیڑھے سختی آندی ہے نا، اٹھ توں کتا پٹ ویندا ہے۔ ہک ہفتہ 10 ݙینہہ پہلے ہک خبر زیر گردش ہئی کہ ہک جوان چوری چھکے کہیں دا موٹر سائیکل۔ بھلا سوچیس ایں توں سنڄاپ پوساں، اینکوں وٹواواں تاں سہی، اوندے ڳئے ٹینکی ٹاپے وٹواوݨ۔ جیڑھی دکان تے ڳئے ٹینکی ٹاپے وٹواوݨ، او موٹر سائیکل ہوں جوان دا ہا۔ اوں تاں ظاہر ہے جیلے اپݨے موٹر سائیکل کوں ݙٹھے، اوں سنڄاݨ کیتے بھئی میݙا موٹر سائیکل ہے۔ پچھے سوچ سڳدو اوندے نال کیا تھیا ہوسی۔ اللہ تعالیٰ پردے رکھیندا رہ ویندے، جیڑھے جیڑھے پردے اللہ تعالیٰ ہٹیندے، پچھے ایویں پھکیج تھیندے رہندن۔ ایہا کہانی ہک ٻی گوجرانوالے دی ہے۔ گوجرانوالہ دے وچ ہک خاتون جیندی شادی تھی ڳئی، کجھ عرصہ تھیا ہا، او پیو ماء کوں ملݨ آئی ہے۔ او کوئی 4.5 تولے سونے دا سیٹ پاتی ودی ہئی۔ جیلے پیو ماء دے گھر پہنچ ڳئی، اڄ کل گرمیاں شرمیاں ہن، اوں آکھیا اینکوں لہاواں چا، ایزی تھی ونڄاں۔ اوں لہا کریں او سونے دے سیٹ کوں پرس اچ پاتے۔ اچھا، رہ ڳئی پیو ماء دے گھر، جیڑھی خدمت تواضع ہوئی او کیتی نے، پئے ہی نال ہا ہوندے۔ ولا او جیڑھا ہے نا، جیلے تھکے نو اپݨے گھر ݙو روانے تھی پئے۔ ڳلی اچ ویندے پئے ہن تے ہک پچھوں موٹر سائیکل دے اتے آئے بندہ، اوں پرس کوں جھٹ مار کریں تے چیندا تے او پئی ویندا۔ ہݨ کوئی پتہ کائنا کون ہے، کیا ہے۔ اچھا، اڄ کل اے جیڑھے سی سی ٹی وی آئے پن نا کیمرے، اے ٻہوں لوکیں کوں اگھاڑا کریندے پن۔ اساں اللہ کنے کائنسے ݙردے، پکی ڳالھ ہے۔ اساں ݙردے ہی کیمرے کنے ہوں۔ کہیں جاہ دے اتے کوئی بندہ نہ ٻیٹھا ہوئے تاں اساں ہتھ مار گھندوں۔ اوں جاہ دے اتے اے لکھیا کھڑا ہوئے کہ کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے، تاں اتھاں اساں بندے دے پتر بݨ ویندوں، اتھاں اساں کجھ نہیں سے کریندے۔ اچھا، اوں شودے کوں پتہ کائنا ہا کہ میں جتھاں واردات پیا کریندا، اتھاں کوئی کیمرہ ہی تھی سڳدے۔ او کیمرہ سی سی ٹی وی جیلے حاصل کیتے نے، او بندہ سنڄاپ پئے۔ اوں ویلے حیرت دی انتہا نہیں رہی کہ بھرا بھیݨ کنوں پرس کھس ڳئے۔ ہݨ او بھرا جیڑھا بھیݨی دا محافظ ہوندے، کوئی ݙکھ تکلیف ہووے تاں اوندے نال چھپر چھاں بݨدے، او بھرا سونا کھسیندا پئے سکی بھیݨ دا۔ جیڑھے ویلے لڳ ڳئے پتہ، اونکوں ٻدھوا گھدے نے، پولیس تے چا گھدے، ظاہر ہے۔ ولا پولیس تھاݨے جیلے گھن ڳئی اونکوں، پچھے او کوئی جیڑھے بھݨویے والے مارکا ہن اوندے، او شاید کھاتے پیتے گھر دے ہن، انہیں آکھیا یار کوئی ڳالھ کائنی، اے رشتے دراڑ آ ویسی، اساں اینکوں افورڈ نہیں سے کریندے، او سونا جیڑھا ہے نا ساکوں ولا ݙیوے، اساں ٻی کوئی کارروائی شاروائی نہیں سے کریندے۔ بھیݨ ہی جتنی توڑے ݙکھ ݙے کھڑے بھرا، اوندے مخالف شودی نہیں تھی سڳدی، اوہیں آکھے بھلی پھٹا کرو۔ پولیس کوں پچھے جیویں ڳاٹا چھڑوایا ہوسن، تساں سمجھ سڳدو، ڳاٹا چھڑوا کریں جوان کوں گھر گھن ڳن۔ ہݨ میں اے ہوں ویلے دا سوچیندا ٻیٹھاں کہ او بھرا کیویں گزریسی زندگی؟ اوں بھیݨ دے اڳوں کیویں ویسی، بہنوئی دے اڳوں کیویں ویسی، یا گھر دے وچ کیڑھے نک نال جیڑھا ہے نا زندگی گزریسی، کھڑا رہسی، ودھا رہسی۔ محلے والے علیحدہ کجھ کریسن، رشتے داریں دے اڳوں علیحدہ پھکا رہ ویسی۔ یار، لوگ شاید نہیں سوچیندے جیلے کجھ کریندے پوندن۔ ہݨ میں اوں ڳالھ آلے پاسے ڄلداں کہ ملتان دے وچ او بزرگ گھر دے وچ لاتھی ہوئی چادر اچ پتر 24، 25 سال دا جو موئس، او آہدے میں کنے کفن دفن دے پیسے کائناں ہن، اوکوں چادر اچ ویڑھ کرے قبرستان گھن آئے دفناوݨ دے واسطے۔ او جحش ہئی جیڑھی او آپ بݨیندا پیا ہا۔ تے اتھائیں کیمرے والے پڄ ڳئے نا، اڄ کل کیمرہ ہر کہیں دے ہتھ اچ ہے پیا، انہیں ویڈیو بݨائی ہے کہ چاچا اے مردہ کیویں آندی ودی، ایندا نہ کفن ہے نہ کشو ہے۔ اوں پچھے حال حوال ݙتے کہ میں ایویں سنڄا واں، میں کنے ہے کشا کائنا، میݙا پتر فوت تھی ڳئے، موا ای اپݨی موت نال ہے۔ تے ولا متعلقہ تھاݨے او جیڑھا ہے نا پہنچن اتھائیں قبرستان دے وچ۔ انہیں پولیس والے جیڑھا ہے نا او پیسے ݙتن اپݨی جیب خرچ چوں کہ یار توں ایندی تدفین کر، ایندا کفن ہی گھن، ایکوں خوشبو ہی لا، سارا تیاری کروا، پچھے جیڑھا ہے ایکوں دفنوا ہی گھنوں تیݙے نال بابا۔ او تدفین دا عمل ایویں مکمل تھئے۔ ہݨ میں جیڑھی ڳالھ سوچیندا پیا ہم کہ کیا مسئلہ ہوسی، تہاݙے ذہن اچ اے مسئلہ کیا آندا ہے؟ تے یار کوئی اتنا ڈسکنیکٹڈ برادری ہو، بھراویں ہو یا علاقے دے لوگیں ہو تھی سڳدے کہ نوجوان آدمی گھر دے وچ فوت تھی ونڄے تے ایجھے موقع دے اتے کوئی کہیں کوں نہ پکڑے۔ پکڑݨ ہی اتنا کہ بس کفن گھن ݙیوݨ ہے، کوئی خوشبو ہے، صابن ہے، تیل ہے، اے چیزاں جیڑھیاں لوازمات ہوندن، اے گھن ݙیون۔ اوندی برادری نال بݨی ہوئی کائنا ہئی، اوندی علاقے آلے نال بݨی ہوئی کائنا ہئی، مسئلہ کیا ہا پتہ نہیں۔ حالانکہ اے ݙکھ دا موقع ہوندے، اتنی اڄݨ تݨی ندری کائن سے تھئے، میں تہاکوں حال ہی ݙے ڳیاں، تساں سݨدے ہی رہ ویندو۔ اساݙے ہی ہے آخری پہر چلدا پیا، حیا آلا سجھ بلکہ ساݙا لہہ ڳئے، لیکن اتنی بے حیا کائنی تھیا معاشرہ کہ ہک میت لاتھی ہووے گھر دے وچ، بندہ ہی ݙسدا پیا ہووے کہ یار ایں کنے کشا کائنی، تے بھڑا گھندن لوک۔ اساݙے پاسے تے رواج ہے کہ کفن یا اوندیاں لوازمات جیڑھے ہن، اوندے بعد روٹی شوٹی جیڑھی کوڑا وٹا سݙیندوں اساں، او بݨدی ہے، او برادری بݨیندی ہے رل مل کراہیں۔ او جیڑھا فوتگی والا گھر ہوندے، انہاں کنوں کشا کائنی گھندے۔ میکوں اے یکسر سمجھ نہیں آئی ڳالھ کہ مطلب ایشو کیا ہا۔ یار میں تے اے سوچینداں کہ ایں بندے کوں پیسے والی غربت کائنا ہئی، ایکوں کوئی ٻی غربت ہئی۔ جیویں مولا علی علیہ السلام فرمائے کہ مطلب اے جے تہاݙے دوست ہن پئے، رشتہ دار یا برادری ہے پئے، تاں تساں پچھے غریب کائن وے، تساں امیر ہو۔ ایکوں میکوں شک پوندے اوہا غربت ہئی۔ کہیں کوں ݙسیا نہیں سی، کہیں نال بݨی ہوئی کائنا ہئی، متروک آدمی ہا۔ اللہ کوں علم ہے کیا ہا۔ اگر واقعی ایہا صورت حال ہئی تے اللہ تعالیٰ یار رحم کرے۔ اللہ ایجھی شرمساری، ایجھا پھکیج یا ایجھی بے وسی کہیں کوں نہ ݙیوے شالا کہ نوجوان پتر موا لاتھا ہووے تے تساں اوندے کفن دا انتظام ہی نہ کر سڳو۔ اللہ تعالیٰ اپݨا رحم کرے ہر کہیں دے اتے۔ تساں شالا سلامت رہو، تہاݙے مال رزق شان شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔